السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران، تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ تہاکوں ٹائٹل، تھمبنیل کول پتہ تاں لڳ ڳیا ہوسی کہ ویڈیو کس دے بارے۔ تاں اڄ اساں ویندے پئے ہیں آئس کریم کھاوݨ، کیڑھی جاہ تے، تہاکوں فل ماحول ݙکھیندے ہیں۔ تاں اساں مین بازار کول ٹپدے پئے ہیں تے سامݨے ساݙے اڳوں ہک تہاکوں کار ݙسدی پئی ہوسی، جیڑھی کہ ساݙا پیچھا نہیں چھڑیندی پئی۔ تاں بہرحال اڳوں او ویندی پئی، پچھوں اساں ویندے پئے ہیں، جیندی وجہ توں رش ہی بݨا کھڑا ہے، تساں ݙیکھدے پئے ہوسو۔ تاں اللہ اللہ کریندے ہوئے اساں ایں کار دے پچھوں ویندے پئے ہیں۔ سویرے سویرے the time ہے سنگت، تے اساں پہنچ آئے ہیں آل احمد آئس کریم تے، تے اتھاں تہاکوں آئس کریم ٹیسٹ کرویندے ہیں۔ تاں ہݨ اساں پہنچ آئے ہیں بلال بھائی دی دکان تے، جیڑھے کہ مشہور آئس کریم بݨیندے ہن۔ تاں اڄ تہاکوں ݙکھیندے ہیں کہ انہاں دی آئس کریم کیویں ہوندی ہے۔ ٻہوں ہی زبردست سیٹ اپ پیا تھیا انہاں دا۔ تساں ݙیکھدے پئے ہو، سویرے سویرے the time ہے تے پہلے گاہک اساں انہاں دے بݨدے پئے ہیں۔ ماشاءاللہ ٻہوں ہی صاف ستھرا تے نیٹ اینڈ کلین ماحول ہے۔ تساں ݙیکھدے پئے ہو کہ چھوٹا جیڑھا انہاں دا شاگرد ہے، او آئس کریم تیار کریندا پئے۔ ساکوں پیش کریسی ہݨے، تھوڑی دیر بعد آئس کریم تیار تھی ویسی۔ سامݨے دودھ گرم تھیندا پئے۔ اچھا دوستو، تساں سامݨے ݙیکھدے پئے ہوسو کہ اے آئس کریم تیار کریندے پئن، تاں انہاں دی جیڑھی مشین ہے، او ہتھ آلی، بجلی آلی نہیں، تے ہتھ دے جیڑھا تے اوکوں پھریندن تے اوندے ذریعے نا آئس کریم بݨدی پئی ہے۔ کولر ہے، اوندے وچ برف سٹی پئی ہے، تے انہاں the system جیڑھا ہے تے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ کافی محنت تے کافی زور لڳدا پیا ہے چھوٹے دا، تے کافی محنت دے بعد آئس کریم تیار تھیسی۔ تاں ہݨ بلال بھائی ایندے وچ برف سائیڈاں کول سٹیندے پئن تے اوندے نال نال ایندے اتے نمک وی سٹیسن۔ اچھا دوستو، اساں بلال بھائی کول پتہ کیتا ہے کہ تساں برف دے اتے نمک کیوں سٹیندے وے؟ تاں انہاں ساکوں ݙسیا کہ ایندے نال آئس کریم جیڑھی ہے تاں اچھی تیار تھیندی ہے، مزے دی تھیندی ہے، تاں ایں ڳالھوں اساں ایندے اتے نمک سٹیندے ہیں۔ تاں میں آکھیا ٹھیک ہے بھائی، جیلے تیار تھیسی تاں وت ساکوں پیش کریسن۔ ہݨ فی الحال نمک سٹیندے پئن، نمک سٹݨ دے بعد اوندا جیڑھا ڈھکݨ ہے او بند کر ݙتا نے، تے ہݨ انشاءاللہ تیار تھیوݨ والی ہے۔ تاں ماشاءاللہ دوستو، آئس کریم تیار تھی ڳئی ہے۔ تے جیویں بلال بھائی ساکوں پیش کریندن تے اساں ایندا ٹیسٹ کریسوں تے تہاکوں ݙسیسوں کہ آئس کریم کیویں ہے، مزے دی ہے، تہاکوں آوݨا چاہیدا اتھاں یا نہیں آوݨا چاہیدا۔ دوستو، تھوڑی منزل تے ہے، لیکن آئس کریم کھاوݨ دے بعد اساں تہاکوں ݙسیسوں کہ اے آئس کریم کیویں ہے، مزیدار ہے یا نہیں۔ جیویں تساں ݙیکھدے پئے سو، بلال بھائی پاتی کھڑن تے ہݨ ساکوں پیش کریندے پئن۔ ماشاءاللہ، ٻہوں ہی مزیدار ذائقہ لڳدا پئے آئس کریم دا۔ حالے اساں کھادی کونی، ساݙے منہ چ پہلے پاݨی آوݨ لڳ ڳئے۔ اے ساݙے اڳوں تیار تھی ہے آئس کریم، تے ہݨ ایندے وچ بلال بھائی سٹیندے پئن روح افزا۔ تاں اے روح افزا پیش تھیندا پیا نے۔ روح افزا دے بعد اساں کریندے پئے ایندی ٹیسٹنگ، تے تہاکوں ولا ݙسیندے ہیں کہ کیویں ہے۔ ماشاءاللہ دوستو، ٻہوں ہی وی آئی پی آئس کریم ہے۔ تاں میں تہاکوں آکھساں کہ اتھاں ضرور ہک دفعہ آؤ، چکر لاؤ، انہاں دی آئس کریم ٹیسٹ کرو، تے انشاءاللہ تہاکوں ٻہوں ہی مزہ آسی۔ تاں ٻہوں ہی مزیدار آئس کریم ہے۔ مزے دی ڳالھ ہے کہ ایندے وچ خالص دودھ ہے، کوئی شے دی ملاوٹ کونی۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ݙیہدے رہسو دامانی شہزادہ تے ساکوں فالو چا کریسو۔ اللہ حافظ۔